انشاءاللہ الکریم ممکنہ صورت میں آپ کے سوالات کو، آپ کی کالز کو سلسلے کا حصہ بنایا جائے گا. اور اگر تو کوئی سوال، کوئی آپ کی کال رہ جاتی ہے تو پریشان نہ ہو، نیکسٹ سلسلے میں کال کریں، انشاءاللہ اس سلسلے میں آپ کو سوال کو، آپ کی خواب کی تعبیر کو سلسلے کا حصہ بنایا جائے گا. نبی رحمت شفیع امت صاحب جود و سخاوت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم پر درود پاک پڑھنے کے بے شمار فضائل و برکات ہیں. اور آخری نبی محمد عربی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جو شخص مجھ پر ایک مرتبہ درود پاک پڑھتا ہے اللہ کریم اس پر 10 رحمتیں نازل فرماتا ہے، اور جو شخص مجھ پر 10 مرتبہ درود پاک پڑھتا ہے اللہ کریم اس پر 100 رحمتیں نازل فرماتا ہے، اور جو شخص مجھ پر 100 مرتبہ درود پاک پڑھتا ہے اللہ کریم اس کی دونوں آنکھوں کے درمیان لکھ دیتا ہے کہ یہ نفاق اور جہنم کی آگ سے آزاد ہے. سبحان اللہ، کیا پیاری فضیلت ہے. صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. جی مولانا اسد مدنی صاحب بھی تشریف لا چکے ہیں، انشاءاللہ ان کو بھی ویلکم کہتے ہیں. تو آئیے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ کیسے وبرکاتہ. الحمدللہ رب العالمین علی کل حال. جی مولانا اسد مدنی صاحب سے بھی انشاءاللہ آپ کے سوالات کی تعبیر، خواب کی تعبیر پوچھیں گے، مگر اس سے پہلے میں آپ کو ایک پیغام دینا چاہوں گا کہ اپنی زندگی کے اندر کچھ نہ کچھ علم دین کو حصہ بنائیے. روزانہ کی روٹین میں کچھ نہ کچھ پڑھنے کا معمول بنائیے. کچھ نہ کچھ پڑھیں. اگر تو آپ واقعی طالب علم ہیں اور پڑھ رہے ہیں پھر تو اچھا ہے، اور اگر ویسے ہی بالکل فارغ ہیں، کچھ پڑھنا نہیں ہے، نہ ہی کچھ کرنا ہے، ذہن کو ویسے ہی چھوڑا ہوا ہے، اس کے اندر زنگ لگ رہا ہے، خراب ہو رہا ہے، نگیٹیوٹی پیدا ہو رہی ہے، تو پڑھنے کا معمول بنائیے. ہر ہفتے کچھ نہ کچھ پڑھیے، بلکہ روزانہ کچھ نہ کچھ پڑھیے. ہر ہفتے امیر اہل سنت مولانا الیاس ستار قادری رضوی ضیائی دامت برکاتہم العالیہ ایک ہفتہ وار رسالہ علم دین کا خزانہ عطا فرماتے ہیں. مشکل سے 20-25 صفحات پر مشتمل ہوتا ہے. تو آپ بھی اگر اس کا مطالعہ کریں گے تو امید ہے کہ بہت ساری نالج ہاتھ آئے گی، علم دین کا خزانہ ہاتھ آئے گا. تو کوشش کریں کہ پڑھیں لازمی، اور روزانہ کچھ نہ کچھ 3 آیتیں تفسیر کی پڑھیں یا سن لیں. اگر آپ پڑھ نہیں سکتے تو ہفتہ وار رسالہ اور دیگر بکس جو ہیں ہماری وہ آڈیو کے اندر بھی ہیں، تو آپ اس کو سن سکتے ہیں، تو آپ وہ حاصل کر لیجئے، اس کو سن لیجئے. اور اسد مدنی صاحب کی طرف بڑھیں گے. حضور آج الحمدللہ عز و جل بنگلہ دیش کے اندر سنت و بھرا عظیم الشان ایک اجتماع جاری ہے، اور ابھی اس کا ٹاپک ہے قرآن سے محبت. آپ کیا فرمائیں گے اس کے بارے میں؟ کیا دعوت دینا چاہیں گے مدنی چینل کے ناظرین کو؟ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی خاتم النبیین. میرا خیال ہے کہ ہاف ونڈو پر وہاں کے مناظر بھی شاید دکھائے جائیں گے. جی. تو سب سے پہلے تو بہت ہی خوشی کا موقع ہے کہ دعوت اسلامی کا یہ سنت و برا اجتماع ہو رہا ہے بنگلہ دیش میں اور دنیا میں مختلف کنٹریز کے اندر. کہیں پر ایک دن کا اجتماع ہوتا ہے، مختصر وقت کا ایک نشست کا ہوتا ہے، کہیں پر زیادہ دن کا ہوتا ہے. تو یہ اجتماعات کا سلسلہ جاری رہتا ہے اور ٹاپک بھی قرآن سے محبت ہے. تو اسلام کی، دین کی جو بنیاد ہے وہ قرآن مجید فرقان حمید ہے. اب یہ جو ہزاروں لاکھوں کی تعداد میں مسلمان جمع ہوتے ہیں، دینی ماحول کے قریب آتے ہیں، تو انہیں یہی پیغام دیا جاتا ہے کہ اپنا تعلق کتاب اللہ سے ہم جوڑیں، اللہ پاک کی ذات سے ہم جوڑیں، اور انسان کی جو حقیقی عظمت ہے اور حقیقی جو کامیابی ہے وہ قرآن مجید فرقان حمید سے تعلق کے بغیر ممکن نہیں ہے. ابھی آپ پڑھنے کی بات کر رہے تھے، آپ ترغیب ارشاد فرما رہے تھے. تو دیکھیے بغیر پڑھے اور بغیر علم دین حاصل کیے کوئی شخص آگے بڑھ پائے، ترقی کر لے، تو یہ بہت ہی مشکل کام ہے. یہاں پر ایک مسکنسیپشن ہے، وہ میں چاہوں گا کہ اس کو ایڈریس کیا جائے. کہ کہا یہ جاتا ہے کہ اب لوگ پڑھتے نہیں. صحیح. میں مانتا ہوں کہ لوگ کم پڑھتے ہیں، یا پہلے کے مقابلے میں کتاب سے جو تعلق ہے وہ کم ہو گیا، لیکن ایسا نہیں ہے کہ لوگ پڑھتے نہیں. 2 طرح کے لوگ معاشرے کے اندر ہوتے ہیں. ایک تو وہ ہیں کہ جو خود نہیں پڑھتے تو ان کو لگتا ہے کہ دنیا میں کوئی بھی نہیں پڑھ رہا. تو ایسا نہیں ہے، پڑھنے والے آج بھی پڑھتے ہیں، کتابیں آج بھی پرنٹ کی جاتی ہیں. اور پاکستان کی میں بات کروں، دنیا میں تو بہرحال کلچر مختلف ہے اور کئی ملکوں کے اندر تو بہت زیادہ ہے. آج بھی پاکستان میں ایسی جگہیں ہیں
जहाँ पर लोग जो है वो जाते हैं, बैठते हैं, पढ़ते हैं, और बाकायदा बड़ी महंगी जगह हैं जहाँ पर लोग हज़ारों रुपए खर्च करते हैं वहाँ पर सिर्फ बैठने के लिए और सिर्फ एक किताब पढ़ने के लिए। सही। तो अब इतना सारा काम हो रहा है और इतना लोग खर्च कर रहे हैं, ऐसी जगह बनाई गई हैं या बनाई जा रही हैं, तो पढ़ने वाले हैं, खर्च करने वाले हैं, जब भी तो हैं। सही। तो डिपेंड ये करता है कि आप किस तबके से ताल्लुक़ रखते हैं। तो जो पढ़ने वाले हैं वो आज भी पढ़ते हैं। हाँ, डेफिनेट सोशल मीडिया के बाद और दीगर चीज़ों के बाद दुनिया के अंदर पढ़ाई का रुझान कम हुआ होगा, उससे कोई भी शख्स इनकार नहीं करेगा, लेकिन हमें ये कोशिश करनी चाहिए कि टारगेटेड पढ़ें, हमारा कोई मकसद होना चाहिए और हमारा कोई मायार होना चाहिए कि मुझे क्या पढ़ना है। ये बहुत इंपॉर्टेंट और बड़ा अहम होता है। आप कहना चाह रहे हैं कि गोल सेट कर लिया जाए, हाँ उसके जी, मुताबिक पढ़ा जाए। हाँ जी। अब बाज़ औक़ात जैसे अब सोशल मीडिया है, सही, अगर आप किसी अच्छी वजह से इसका इस्तेमाल करते हैं तो इससे बेहतरीन कोई चीज़ नहीं है। बिल्कुल। शायद अगर इसका बनाने वाला मुसलमान होता और अच्छी नीयत से बनाता तो शायद दुनिया में सबसे ज़्यादा इसाले सवाब उसको किया जाता। बिल्कुल बिल्कुल ऐसे। तो ये इतनी शानदार चीज़ है, लेकिन कब है कि जब इसको सही तौर पर इस्तेमाल किया जाए। आपने सोशल मीडिया खोला तो अब आप अगर कहीं पर ऐसे ही बढ़ते चले जा रहे हैं कि जो दिखाया जा रहा है आप वो देखी जा रहे हैं, तो आप कहीं के कहीं पहुंच जाएंगे। लेकिन अगर सोशल मीडिया इस्तेमाल करने से पहले आपके जहन में कोई टारगेट है कि इस मौजू पर मैंने कुछ पढ़ना है, देखना है, सुनना है, सीखना है, तो फिर इससे शानदार कोई चीज़ नहीं है। इसी तरह किताब का मामला है कि किताब पढ़ें और कोई टारगेट बनाएं कि भाई मैं क्यों पढ़ रहा हूँ और इस किताब के पढ़ने से मैं क्या हासिल करना चाहता हूँ, ये किताब मेरी ज़िंदगी में क्या मुफीद चीज़ें पैदा कर सकती है। सही। तो जब इस तरह टारगेट करके आप पढ़ेंगे तो इंशाअल्लाह अज़्ज़वजल बहुत ही शानदार होगा और आपको बहुत कुछ सीखने का मौका मिलेगा। सही। यानी आपने कहा कि किताब जो है वो पढ़ने वाले अभी भी हैं, बस फर्क कितना सा है कि हार्ड कॉपी में पहले पढ़ते थे, अब सॉफ्ट कॉपी में पढ़ते हैं। हार्ड में पढ़ने वाले भी बहुत है, अभी भी हैं। अभी भी हैं। मैं ऐसे लोगों को जानता हूँ। अभी कल ही मेरी एक से बात हो रही थी तो उसने कहा जब तक मैं किताब ना पढूं मुझे नींद नहीं आती, सुकून नहीं मिलता। अच्छा, तो अब वो भी तो इसी दुनिया के लोग हैं ना, बिल्कुल इसी कल्चर के लोग हैं। ऐसा ही। तो डिपेंड करता है अच्छा जैसा इंसान का माहौल। अब हो सकता है हमें ज़्यादा टकराते हों कि हमें दीनी माहौल मिला हुआ है और हमारे आसपास पढ़ने वाले हैं तो हमारा नज़रिया तब्दील है। अब कोई एक ऐसा शख्स है कि जिसने ना खुद पढ़ना है ना उसके आसपास कोई पढ़ने वाला है, उसकी वही दुनिया है, तो वो यही कहेगा ना कि दुनिया में कोई भी पढ़ने वाला नहीं है। हाँ, ऐसा ही है। तो इट डिपेंड्स अपॉन योर कंपनी, योर सिचुएशन, योर सराउंडिंग्स कि आप किस तरह के माहौल में उठते बैठते। अच्छा, अगर आपका कोई दोस्त है जो किताब पढ़ने वाला है तो आप यकीन करें कि आहिस्ता आहिस्ता आपके दिल में भी किताब पढ़ने की मोहब्बत पैदा हो जाएगी। और जब वो आपको कहेगा कि मैंने कल ये किताब पढ़ी, उसमें ये टॉपिक था, उसमें मुझे ये सीखने को मिला, तो ये लाजिम है, ये ज़रूरी है कि आपकी सोच भी उस तरफ माइल होगी। तो अच्छी सोहबत, किताब पढ़ने वालों के साथ उठना बैठना अगर हमारा होगा तो इंशाअल्लाह अज़्ज़वजल हमारे दिलो दिमाग में भी ये जज्बा बेदार होगा। आपने अभी हफ्तावार रिसाले का तज़किरा किया, जो मदरी मुज़ाकरा देखते हैं तो उसमें हर हफ्ते हज़ारों की तादाद, यानी कभी 20,000, कभी 25,000, कभी इससे भी ज़्यादा, कभी कमो बेश, एक हफ्ते के अंदर अगर 25 सफ़े का रिसाला 25,000 अफराद ने पढ़ा तो इसका मतलब क्या है? ये पढ़ने वाले हैं ना, ऐसे ही है। इसी खित्ते के हैं, इसी कबीले के हैं, इसी महंगाई में हैं, इसी एनवायरनमेंट के अंदर हैं, इसी धुंध के अंदर हैं, इसी सर्दी में, इसी गर्मी में हैं, इन्हीं टूटे हुए रोडों पे वो सफ़र करते हैं, इन्हीं ट्रेनों पे वो सफ़र करते हैं, इन्हीं बसों के अंदर वो, यानी इसी माहौल के अंदर तो हैं ये 25,000। ये कोई खलाई मखलूक तो नहीं है। तो फ़र्क क्या है कि ये जो 25,000 होंगे तो ये दीनी माहौल से वाबस्ता होंगे, इनको कोई तरगीब देता होगा और ये तरगीब पर अमल करने का जज्बा रखने वाले होंगे। यानी ये कह सकते हैं कि सोहबत असर रखती है और सोहबत जो है वो इंसान को कहाँ से कहाँ पहुँचा देती है। अगर तो हम बैठते हैं ऐसे लोगों के दरमियान कि जो वाक़अतन पढ़ने वाले हैं, शऊर वाले हैं, जिनको इल्म दीन सिर्फ और सिर्फ पैसों के लिए नहीं बाकायदा शऊर के लिए हासिल करने वाले हैं, तो किताब से मोहब्बत हो जाएगी। और अगर तो ऐसा नहीं है, गैदरिंग ही, सोहबत ही किसी ऐसे लोगों के साथ है कि जो
کسی الٹے کاموں میں ہے, دوسری اس طرح کی مصروفیت میں ہے جو فضول ہیں بالکل, تو پھر کتاب سے محبت ہونا مشکل ہے, یعنی صحبت اثر رکھتی ہے. ایسا ہی ہے. صحیح, ماشاءاللہ آپ نے بڑے اچھے مدنی پھول عطا فرمائے. انشاءاللہ آپ کی کالز کی طرف بھی چلیں گے مدنی چل کے. ناظرین آپ ہمیں کالز بھی کرتے رہیے, انشاءاللہ سلسلے میں کالز کو بھی ایڈ کریں گے. جی کال دیجئے گا. اسلامی بہن نے خواب دیکھا ہے کہ ان کے گھر کے سامنے درخت ہے تو اس پر ایک طوطا ہوا اڑتا آ کر بیٹھا ہے. تو ہمسائے سے ایک شخص نے آ کر اس کو پکڑنے کی کوشش کی ہے لیکن وہ ایک دفعہ تو چھڑا کر نکل گیا ہے, لیکن دوسری دفعہ جب وہ آ کر بیٹھا ہے تو وہ وہی بندہ اس کو پکڑ کر لے گیا ہے, طوطے کو نا. سبز کلر کا وہ طوطا ہے, تو اس حوالے سے تعبیر فرما دیں. جزاکم اللہ خیرہ. صحیح, خواب میں طوطا دیکھا ہے درخت پر اور اس کو پکڑنے کی کوشش کی ہے مگر وہ پکڑ میں نہیں آ رہا. ان کی بات کا نچوڑ تو یہی نکلتا ہے, اس کی کیا تعبیر ہوگی؟ جس نے خواب دیکھا ہے اور جس گھر میں دیکھا ہے تو وہ گھر کے جو افراد ہیں ان کی حفاظت کے لیے اقدامات کریں. ہو سکتا ہے کسی آزمائش کا سامنا کرنا پڑے, اور اس کے لیے بہترین ذریعہ یہ ہے, ایک تو جاری اسباب کے اعتبار سے, دوسرا اللہ کی راہ میں کچھ خرچ کریں. انشاءاللہ عز و جل راہ خدا میں خرچ کرنا ان کے لیے بہت زیادہ مفید ہوگا, اور اگر کوئی آزمائش آنی ہوگی تو اللہ کی رحمت سے اس سے حفاظت رہے گی. صحیح, اللہ کریم عافیت والا خیر والا معاملہ فرمائے. جی ایک اور کال دیجئے گا. میرا خواب یہ ہے کہ میں نے نا ایک مرتبہ آج ہی خواب میں دیکھا ہے کہ نا میں کسی مزار پہ حاضری دی ہوں اور دی ہے میں نے, تو وہاں بہت رش بھی ہے, تو میں دعا مانگ رہا ہوں, اس کی مجھے تعبیر بتا دیں. صحیح, مزار پر انہوں نے حاضری دی ہے اور وہاں دعا مانگ رہے ہیں, اس کی کیا تعبیر ہوگی؟ دیکھیے, ایک تو خواب دیکھنے والے کی مزارات اولیاء سے محبت کی علامت ہے. صحیح, جو بھی اولیاء کرام سے محبت رکھتا ہے تو ظاہر ہے وہ ان کے مزارات سے محبت رکھتا ہے, وہاں پر حاضری دیتا ہے, وہاں جاتا ہے, اللہ کی بارگاہ میں دعا کرتا ہے, ان کا وسیلہ اختیار کرتا ہے. تو یہ ایک بہت ہی پیارا خواب ہوتا ہے, اور اگر کسی خاص ولی کے مزار پر اپنے آپ کو حاضر پاتا ہے تو ان خاص اللہ کے ولی کی خصوصی نظر کرم ہونے, نظر عنایت ملنے اور ان کی برکتوں میں سے حصہ ملنے کی یہ علامت اور دلیل ہوا کرتا ہے. تو اللہ پاک کا شکر ادا کرنا چاہیے. صحیح, اور ان بزرگوں کی اگر سیرت لکھی گئی ہے, اس پر کتابیں ہیں, ان کے احوال ملتے ہیں, تو خاص طور پر اسے پڑھے, ان کے فرامین پہ عمل کرے. جس طرح انہوں نے اپنے آپ کو دنیا میں اللہ پاک کے قریب کیا اور احکامات شریعت پر عمل کیا, کامیابی کے ساتھ زندگی گزاری, انہیں بھی چاہیے کہ یہ بھی اس طرح سے کوشش کریں. انشاءاللہ عز و جل خصوصی برکتیں ان کے حصے میں آئیں گی. آمین آمین. بہت اچھا خواب ہے, اللہ کریم خیر والا عافیت والا معاملہ فرمائے. کچھ میسیجز کے ذریعے بھی ہمارے پاس سوال موجود ہیں, خواب موجود ہیں, انشاءاللہ وہ بھی آپ سے پوچھ لیتے ہیں. کچھ ان کا سوال ہے کہ خواب کے اندر نیمبو دیکھا ہے, اس کی تعبیر بتا دی جائے, اور نیمبو پیلے کلر کا اکثر ہوتا ہی پیلے کلر کا ہے, پیلے کلر کا دیکھا ہے, اس کی کیا تعبیر ہے, یہ بتا دی جائے. اگر تو صحیح ذائقہ دار ہے جیسا کہ ہونا چاہیے, پکا ہوا ہے, صحیح, تو پھر یہ پازیٹیو ہے, نعمت ملنے اور اچھی خبر پہنچنے کی علامت. صحیح, ماشاءاللہ. جی ایک اور خواب ہے کہ خواب کے اندر دودھ کا ابلا ہوا دیکھا ہے, اور اس کے بعد یہ بھی دیکھا ہے کہ دودھ ابلتے ابلتے گر گیا ہے, اس کی کیا تعبیر ہوگی؟ نارمل ہے, یہ کوئی خیال ہوگا, کیونکہ عموماً ایسا ہو جاتا ہے گھروں کے اندر. صحیح, دودھ جو ہے وہ بوائلنگ پروسیجر پر پہنچتا ہے, بعضوں کا توجہ نہیں ہوتی, تو ایک نارمل روٹین کی چیز ہے, اس کی کوئی خاص تعبیر نہیں ہے. صحیح, ماشاءاللہ. جی ایک اور خواب ہے, یہ کہہ رہے ہیں کہ جی خواب کے اندر سیب کو دیکھا ہے مگر سیب کو کاٹا گیا ہے, یعنی 4 حصوں میں اس کو تقسیم کیا ہے, اور اس کے بعد ایک حصہ بڑے بھائی کو دیا ہے, دوسرا جو حصہ ہے اس کا چھوٹے بھائی کو دیا ہے, تیسرا حصہ اس سے چھوٹے بھائی کو دیا ہے, اور جو چوتھا حصہ ہے وہ ان کے جو گھر میں ان کی بہن ہے ان کو دیا ہے. تو 4 حصے کرنے کے بعد اس طرح تقسیم کیے گئے ہیں, اس کی کوئی خاص تعبیر ہے؟ یہ اچھا خواب ہے, اور یہ تمام مل کر کوئی نیک کام کرنے میں کامیاب ہوں گے. اچھی تعبیر ہے, غور کر لیں. ہو سکتا ہے بعض اوقات گھر میں کسی کام کے کرنے کا ارادہ ہوتا ہے اور اس کو ہم پوسٹ پون کر رہے ہوتے ہیں, تو اگر غور کریں گے تو انشاءاللہ ان کی توجہ چلی جائے گی. اور ہر نیکی کا کام ضرور کرنا چاہیے. ظاہری اعتبار سے نیکی خواہ چھوٹی ہی کیوں نہ ہو, صحیح, لیکن اس کو ترک نہیں کرنا چاہیے
کہ اللہ پاک کی بارگاہ میں اسی نیکی کی وجہ سے ہو سکتا ہے بخشش ہو جائے، مغفرت ہو جائے. تو اگر گھر میں کسی نیک کام کرنے کا ارادہ رکھتے تھے تو اسے ضرور پورا کریں. انشاءاللہ عز و جل اللہ کی خاص توفیق انہیں نصیب ہوگی. صحیح، ماشاءاللہ بہت مبارک خواب ہے، تو کچھ نہ کچھ انتظام بھی کریں. اللہ کریم خیر والا عافیت والا معاملہ فرمائے. ایک اور خواب ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. لیا سے خواب ہے کہ میری امی نے خواب دیکھا ہے کہ میری امی اور میرے ابو اور بھائی نے ایک سیڑھی بنائی ہے، اور اس سیڑھی کے ذریعے میری امی کعبہ شریف کی چھت پہ چڑھ رہی ہیں. اس کی کیا تعبیر ہوگی؟ کعبۃ اللہ شریف کے پاس اپنے آپ کو دیکھنا یا چھت پہ چڑھتے ہوئے دیکھنا یہ خوف سے امن کی علامت ہے. اگر کوئی بیمار دیکھتا ہے تو اسے شفا ملنے کی دلیل ہے. تو پازیٹیو ہے، اچھا خواب ہے. اللہ پاک انہیں اس کی برکت نصیب فرمائے. صحیح صحیح. جی خواب انہوں نے دیکھا ہے کہ اکثر خواب کے اندر یہ دیکھتے ہیں کہ رو رہی ہیں یہ، تو اس کی کیا تعبیر ہوگی؟ خواب میں رونا کیسا ہے؟ دیکھیے رونا دو طرح سے ہوتا ہے. ایک تو پازیٹیو بھی ہوتا ہے، جیسے خوف خدا سے رونا، عشق رسول سے رونا، صحیح. کسی اچھی نیت کے لیے رونا، تو وہ تو بہرحال سیپریٹ ہوگا. اور اگر ایسا نہیں ہے، دکھ یا تکلیف کی وجہ سے رونا، یہ کسی غم کی خبر پہنچنے کی، کسی افسردگی کی بات محسوس ہونے کی علامت اور دلیل ہوتی ہے. تو اللہ پاک کی بارگاہ میں دعا کریں کہ اللہ پاک انہیں عافیت عطا فرمائے. اور بہت بہتر ہوگا اگر کچھ رائے خدا میں صدقہ کر دیں گی اس نیت کے ساتھ کہ اللہ پاک آزمائشوں سے محفوظ فرمائے، تو انشاءاللہ ان کے لیے بہت بہتری کا سامان ہوگا. صحیح صحیح. جی ایک اور خواب ہے. یہ کہہ رہے ہیں کہ اکثر خواب دیکھتی ہوں کہ منہ سے کوئی چیز نکلتی ہے اور وہ ختم نہیں ہوتی ہے. کیا چیز نکلتی ہے اس کا ذکر نہیں کیا، مگر کوئی چیز نکلتی ہے جو ختم نہیں ہوتی، اس کی کیا تعبیر ہوگی؟ بڑے مبہم ہے یہ. ظاہر ہے کہ وہ کیا چیز ہے، کس طور پر نکلتی ہے، ایسا کچھ بھی نہیں ہے. تو ظاہر اس کی طرف توجہ نہیں کرنی چاہیے، پریشان بھی نہیں ہونا چاہیے. بعض اوقات دو تین خیالات کے ملنے کی وجہ سے اس طرح کے خواب نظر آ جاتے ہیں. صحیح. تو توجہ نہ کریں، اپنے آپ کو مطمئن رکھیں، اللہ پاک کی رحمت پر امید رکھیں. انشاءاللہ بہتری ہوگی. ہو سکتا ہے فضول خواب ہو، اس کی کوئی تعبیر نہ ہو. ٹھیک ہے. اللہ کریم خیر والا عافیت والا معاملہ فرمائے. جی کال بھی موجود ہیں. جی کال دیجیے گا. اسد بھائی میرا ایک خواب ہے، اس کی تعبیر بتا دیجئے. آج رات میں نے خواب دیکھا کہ میرا بھائی بڑا، اس کی ڈیتھ ہو جاتی ہے اور سارے لوگ رو رہے ہوتے ہیں، اور بعد میں اس کو دفنا دیتے ہیں، اور میں اور میری والدہ اس کے اوپر نا ایک شاپر لپیٹ دیتے ہیں قبر کے اوپر، اور بعد میں ہم گھر چلے جاتے ہیں، اور میرا والد صاحب اور میں پھر رات کو آتے ہیں، اور ایک گیدڑ ہوتا ہے وہ قبر کھود کر میرے بھائی کا گوشت کھا رہا ہوتا ہے. برائے مہربانی میرے والد صاحب اس کو پھر ڈنڈے سے مار دیتے ہیں. اس کی تعبیر اشارہ فرما دے. خواب میں انہوں نے دیکھا ہے کہ ان کے بھائی فوت ہو گئے ہیں. انہوں نے ان کی تدفین بھی کر دی ہے، اور تدفین کے بعد دیکھا ہے کہ واپسی جب قبر کی طرف لوٹے ہیں تو قبر پر گیدڑ گوشت کھا رہا ہے مردے کا. تو اس کی کیا تعبیر ہوگی؟ انہوں نے یہ نہیں بیان کیا کہ یہ ان کے بھائی کا واقعی انتقال ہو گیا یا حیات ہے. بظاہر لگتا ہے کہ حیات ہے، تو فضول ہے، خلاف واقع ہے. صحیح. اس کی طرف توجہ نہ کریں. البتہ اپنی تسلی کے لیے، اطمینان کے لیے کچھ صدقہ کر دیں. اور یاد رکھیے کہ نیکی عمر میں برکت پیدا کرتی ہے. تو اگر کوئی تشویش ہو یا کوئی ایسا خیال ذہن میں آتا ہو تو کوشش کریں کہ گھر میں اجتماعی طور پر دعا کا اہتمام کر لیں، درود پاک کی محفل سجا لیں، نعت خوانی کر لیں، تلاوت اس نیت کے ساتھ گھر کے اندر کر لی جائے، تاکہ اگر کوئی ایسا معاملہ ہو تو اس سے اللہ پاک محفوظ فرمائے. خیر و برکت والے کام کریں، پریشان نہ ہوں. بعضوں کا شیطان بھی پریشان کرتا ہے. اب ظاہر کسی زندہ کے بارے میں یہ خواب دیکھا اور اسے بتا بھی دیا تو تشویش والی بات تو ہے. ایک فطری بات ہے، نیچرل بات ہے، انسان پریشان ہو جاتا ہے. تو اگر یہ اطمینان رکھیں گے اور یہ کچھ جو میں نے عرض کیا ہے اس پر عمل کریں گے تو انشاءاللہ بہتری کا سامان ہوگا. آج جمعرات ہے، میں مشورہ دوں گا ان کے بھائی کو بھی ساتھ لیں اور اپنے علاقے میں ہونے والے دعوت اسلامی کے اجتماع میں شرکت کریں. بالکل. تو وہاں پر سب کچھ مل جائے گا. تلاوت بھی سننے کو ملے گی، نعت شریف بھی ہوگی، نیکی کی دعوت، بیان کا سلسلہ ہوگا، پھر دعا ہوتی ہے. جیسا اجتماع، کہیں پر 150 لوگ ہوں گے، کہیں پر 500 لوگ ہوں گے. اب جتنے زیادہ مسلمان ہوں اتنا بہتر ہوتا ہے. بالکل. تو مل کر دعا وہاں کرنے کو ملے گی. ذکر خدا عز و جل ہوگا تو اس کے اندر شرکت ہوگی. پھر بہت ایک روحانی منظر ہوتا ہے. پھر مسجد کے اندر آپ وقت گزارتے ہیں. بالکل ایسا ہی. تو بالخصوص جنہوں نے خواب دیکھا ہے تو آج ضرور شرکت کریں اور آج کی برکت سے اللہ کرے یہ
मुस्तकिल शिरकत करने वाले बन जाए। जिस तरह आपने कहा ना कि लोग किसी को मरा हुआ देखते हैं ख्वाब में, उसको बता दिया जाए तो वो परेशान हो जाते हैं, जबकि यहाँ तो उलट है कि खुशी होती है कि जी अब उम्र बढ़ गई है, जी कोई इंतकाल हो गया है, किसी को ख्वाब में देख लिया है कि ये फौत हो गए हैं तो इनकी 10-20 साल उम्र बढ़ चुकी है, तो अब खुशी का लम्हा होता है। ये आप फरमा रहे ना कि परेशान हो जाते हैं, ऐसा तो बहुत कम दिखाई देता है, क्योंकि ख्वाब एक जो ख्वाबों की ताबीर की किताब है ना, वो आवाम के पास भी है अलग से, उसमें कुछ ताबीरें अलग लिखी हुई हैं, तो आप क्या फरमाएंगे उसके बारे में? हाँ, मैंने अभी तक कहीं पे पढ़ा नहीं है, अगर किसी ने पढ़ा हो तो मुझे भेज दें, लेकिन ऐसा कहीं पे नहीं पढ़ा मैंने सही कि मौत जो है वो दराज़ी उम्र की दलील हो और वो भी बिलखैर हो, जिस पर खुशी मनाई जाए, तो ऐसा कहीं पढ़ा नहीं है। एक अवामी रूमर है, जैसे आपने भी कहा कि किताबुन नास में यह मौजूद है, लोगों की किताब में, जो एग्जिस्ट नहीं करती। तो ख्यालात होते हैं बहुत सारे, गलत फहमियाँ भी आवाम के अंदर मशहूर हो जाती हैं। बिल्कुल ऐसा ही है जी। एक और ख्वाब है हमारे पास कि ख्वाब में कब्र का देखना कैसा है? इसकी कई एतबार से ताबीरें की जाती हैं। एक तो छुपी हुई राज की बात, इससे भी ताबीर की जाती है। कभी ये मौत और आखिरत पर तवज्जो दिलाने के लिए ये ख्वाब दिखाया जाता है, सही। और बंदे को तंबीह की जाती है कि वो अपने आप को गुनाहों से बचाए और आखिरत की फ़िक्र करे। तो डिपेंड करता है ख्वाब देखने वाला कौन है, क्या है, और उन दिनों उसकी कैफियत क्या थी। सही, अल्लाह करीम खैर वाला आफियत वाला मामला फरमाए जी। एक और ख्वाब है कि ख्वाब के अंदर जले हुए इंसान को देखना कैसा है? और अच्छा, वो फौत शुदा है ना, मरा हुआ है, जला हुआ है, मगर ये नहीं मालूम कि कौन है, इसकी क्या ताबीर होगी? हम दुआ करनी चाहिए। फौतशुदा को जला हुआ देखना ज़ाहिर है कि अच्छा नहीं है, लेकिन ये जानते ही नहीं है, तो अब हो सकता है वो कौन है, मुस्लिम है, गैर मुस्लिम है, क्या है, कुछ भी नहीं पता ना, बिल्कुल मुबहम बात हो गई। तो जब ऐसा है तो बस बंदा दुआ करे कि या अल्लाह अज़्ज़ व जल तमाम मुसलमानों की खैर फरमा। और जब स्पेसिफ़िक नहीं है तो ज़ाहिर है इसकी कोई ताबीर भी बयान नहीं की जा सकेगी। वैसे अगर किसी ख़ास शख्स को देखा जाए कि मरने के बाद किसी तकलीफ़ में, आजमाइश में है या जला हुआ, जैसा कि ये बयान किया गया, तो बहरहाल ये उसके हक़ में बेहतर नहीं होता। अगर किसी मुसलमान के बारे में देखें तो उसके लिए दुआ ज़रूर करें, इसाले सवाब ज़रूर करें। बिल्कुल। एक और ख्वाब है, अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। वालेकुम सलाम। ये कह रही हैं कि मैंने ख्वाब में बहुत बड़ा सांप देखा है, मेरे ऊपर दुपट्टे के ऊपर बैठा हुआ है, और मैंने अब्बू को बुलाया है तो उन्होंने उसको मारा है, उसके 2 टुकड़े कर दिए हैं, और उसके बाद उसका जो मुंह वाला हिस्सा है वो चलने लगा है, तो फिर अब्बू ने फिर मारा है। और ये कहती हैं कि मैं देखती हूँ कि मैं सांप की चमड़ी उतार रही हूँ, और उसके बाद ऐसा ख्याल होता है कि मैं इसका सालन पकाऊंगी, तो इसकी क्या ताबीर होगी? फजूल है और बेरब सा है, ऐसा होता नहीं है, ज़ाहिर है। बिल्कुल ऐसे ही। तो बस इसकी तरफ तवज्जो ना करें, अल्लाह के बारगाह में आफ़ियत की दुआ ज़रूर कर लें। सही, अल्लाह करीम खैर वाला आफियत वाला मामला फरमाए जी। कॉल दीजिएगा। मेरा नाम मोहम्मद फरियाद अतारी है। मैंने आपसे बयान करना था कि मेरी वालदा को फौत हुए 2 माह हो गए, तो ख्वाब में एक दिन मिली हैं, क्योंकि साथ ना खाना खा रही हैं। जब फौत हुई हैं वो बीमारी की हालत में फौत हुई हैं, लेकिन जो ख्वाब में मिली हैं वो बच्चों के साथ खाना खा रही। सही, ख्वाब जो इनकी वालदा हैं उनको काफ़ी टाइम हो गया है फौत हुए हुए, और उन्होंने ख्वाब में देखा है कि वो खाना खा रही हैं बिल्लियों के साथ, गालिबन उन्होंने कहा है। बच्चों का कहा है और चंद माह का कहा है गालिबन, जो मुझे बच्चों का कहा है। अच्छा, तो अच्छा है, अच्छी हालत में देखना। ज़ाहिर है कि बड़े जो होते हैं बच्चों के साथ खाना खाते हैं, घर का कल्चर होता है, माहौल होता है, तो अच्छा है। अल्लाह पाक का शुक्र अदा करें और उनके लिए दुआ करें, ईसाले सवाब करें, क्योंकि चंद माह हुए दुनिया से गए हुए, तो कुछ अरसे तक तो जो फौत शुदा है वो अमूमन ख्वाब में आता रहता है। एक नॉर्मल सी बात है, इसमें कोई तशवीश की बात नहीं होनी चाहिए। और अगर फौत शुदा को नॉर्मल हालत में या अच्छी हालत में देखा जाए तो ये पॉजिटिव होता है। अल्लाह पाक का शुक्र अदा करें और उनके लिए दुआ ज़रूर करें, इसाले सवाब करें। ख़ास तौर पर अगर वालिदैन किसी के दुनिया से चले जाते हैं तो उनके लिए दुआ, इस्तिग़फ़ार और इसाले सवाब ज़रूर करना चाहिए। सही। हुज़ूर, रजब का महीना शुरू हो गया है और फिर आगे शाबान है और फिर रमज़ान मुबारक आने वाला है, तो इसके बारे में भी अगर आप कुछ इरशाद फरमाएँ। रजब का महीना शुरू हो गया है तो इसमें कहा जाता है कि इस्तिग़फ़ार ज़्यादा से ज़्यादा किया जाए, और बड़ी अजर वाला, सवाब वाला महीना है, अगर बंदा नेकियां कमाना चाहे तो क्या फरमाएंगे? हाँ जी, बहुत ही बेहतरीन माशाअल्लाह ये एक मौका है, और हमारे दीनी माहौल में तो रजब आते ही याद रमज़ान ताज़ा हो जाती है। और ख़ाली हमारे यहाँ नहीं बल्कि दुनिया भर में जहाँ भी मुसलमान हैं,
रजब शाबान इसकी एक अहमियत है, और जो भी दीन से रग़बत रखने वाले, नेकियों की तरफ तवज्जो करने वाले अफराद होते हैं तो माशाअल्लाह इन महीनों को बड़ा गनीमत समझते हैं। और देखिए, जैसे किसी को मालूम हो कि मैं ये सामान आज बेचूंगा तो कब में बिकेगा, फ़लाँ मखसूस वक्त में बेचूंगा तो महंगा बिकेगा, यानी उसकी कीमत में, वैल्यू में इजाफा हो जाएगा, तो इंसान उस वक्त का इंतज़ार करता है। तो रजब शाबान भी ऐसे ही महीने हैं कि आम महीनों के दिनों में इबादत के फ़ज़ाइल इसमें बढ़ जाते हैं। इस्तिग़फ़ार की कसरत करें, नवाफिल की कसरत करें, नेक लोग बकसरत नफली रोज़े रखते हैं। अच्छा, एक और भी बड़ा अच्छा मौका होता है, कई अफराद होते हैं कि जिन पर रोज़ों की क़ज़ा बाकी होती है, ख़वातीन भी होती हैं, मर्द भी होते हैं, तो बाद वक़्त शरई उज़्र की वजह से, कभी बिला उज़्र शरई भी लोग रोज़ा छूट जाता है या छोड़ देते हैं, जो भी कहें। तो इन महीनों के अंदर जो रोज़े छूट गए तो उनकी क़ज़ा कर ली जाए, बल्कि नफली रोज़े अगर क़ज़ा नहीं है किसी के ज़िम्मे पे तो वो भी ज़रूर रखे जाएँ। माशाअल्लाह हमारे दीनी माहौल में दावत इस्लामी के हम देखते हैं कि हज़ारों की तादाद में इस्लामी भाई, इस्लामी बहनें माह रजब और शाबान के रोज़े रखते हैं। अल्हम्दुलिल्लाह। कई तो ऐसे हैं जो पूरा पूरा महीना रखते हैं, बिल्कुल ऐसे। कई ऐसे हैं जो चंद दिन रखते हैं। तो बहरहाल जैसी जिसकी कैफियत। और मज़े की बात यह है कि अभी जो दिन चल रहे हैं हमारे यहाँ, पाकिस्तान की बात करूँ तो बेहतरीन मौसम है और तकरीबन 12 घंटे का रोज़ा है। बहुत आसान, चंद मिनट का फ़र्क होगा, कहीं पर कम कहीं पे ज़्यादा, लेकिन 12 सवा 12 घंटे के अंदर अंदर आप जो है वो रोज़ा पूरा कर सकते हैं। और मौसम इतना ज़बरदस्त है कि आपको प्यास की शिद्दत बहुत कम महसूस होगी। बिल्कुल तो इस मौसम से जो है वो फ़ायदा उठाएं, रात लंबी है, खाएं पिएं मौज करें, और सुबह जो है वो जब आप रोज़ा रख के भले काम पर जाएं, भले आप अपनी दीगर मसरूफियात को निपटाएं, तो शायद बड़ा ही आसान होगा। तो इस मौके से फ़ायदा उठाना चाहिए। तो इंशाअल्लाह इबादत की कसरत करें, अपने आप को ज़हनी तौर पर माह रमज़ान मुबारक के लिए गोया कि हम तैयार करना शुरू कर सकते हैं। तो मदनी मुज़ाकरों का भी सिलसिला है। जैसे ही मदनी मुज़ाकरे इख्तिताम पजीर होंगे कमिंग संडे को, तो इंशाअल्लाह अज़्ज़ व जल मदनी चैनल पर मुल्क के मुख्तलिफ़ शहरों से सही लाइव सहरी इज्तिमात का सिलसिला होगा। सुभान अल्लाह। और क्या बात, रोज़ाना रात को इशा के बाद बयान होगा। सही। फिर उसके बाद पैकेज एक दिखाया जाएगा जो कि रिकॉर्ड किया जाएगा मुख्तलिफ जगहों पर, जहाँ पर इस्लाम में मस्जिद में रात गुजारेंगे, तहज्जुद के लिए उठेंगे, सहरी करेंगे, और फिर जो इफ्तार से पहले का टाइम है तो वहाँ पर दुआ इफ्तार का भी सिलसिला होगा। सही। तो यूँ समझे कि इफ्तार के मनाजिर, सारी के तहज्जुद के मनाजिर, और जहाँ पर इस्लाम भाई जमा होंगे जिस मस्जिद में, वहाँ पर इशा के बाद बयान के मनाजिर। आपने कहा तहज्जुद पढ़ेंगे जी। तहज्जुद भी मतलब सहरी इज्तिमा में पढ़ते हैं आशिकाने रसूल, मतलब इतनी दावत इस्लामी के अंदर तरबियत है। बिल्कुल, इसकी बहुत ज़बरदस्त तरगीब है। और मैं तो नाज़रीन से कहूँगा कि अगर आपने कभी ये मौका नहीं देखा या नहीं पाया तो इसे ज़रूर आप हासिल करें। कई लोग ऐसे मिलते हैं जो कहते हैं कि मैंने ज़िंदगी में पहली मरतबा तहज्जुद की नमाज़ पढ़ी है। सुनते तो थे बिल्कुल, लेकिन कभी पढ़ी नहीं थी। तो इसका जदवल ये होता है कि जिस मस्जिद के अंदर बिलखुसूस सारी इज्तिमा का सिलसिला होता है, एहतिमाम होता है, तो इस्लाम भाई आ जाते हैं वहाँ पर, इशा से आ जाते हैं और फिर सुबह तक वहीं रहते हैं, लेकिन नमाज फ़जर बाजमात पढ़ के उसके बाद भी मदनी हल्के में शिरकत करके घरों को जाते हैं। क्या बात है। तो वो सारी रात वहाँ पर गुजारते हैं आशिकाने रसूल के साथ। आराम का वक्त होता है लेकिन उन्हें एक जो ख़ास बरकत नसीब होती है वो ये है कि सुबह फजर से पहले उठकर तहज्जुद की नमाज। इस मसरूफ़ तरीन ज़िंदगी के अंदर भी कुछ लोग ऐसे हैं जो पूरी रात इबादत में गुजारते हैं। हाँ जी, और हज़ारों की तादाद में, अल्हम्दुलिल्लाह हज़ारों की तादाद यानी ये तरबियत सैयदी अमीर अहले सुन्नत दामत बरकातुहुल आलिया की है। बिल्कुल ऐसे। क्या बात, बिल्कुल माशाअल्लाह। चलें अपने ख्वाबों की तरफ ही बढ़ते हैं। एक और ख्वाब मैसेज में मौसूल हुआ है कि ये कह रहे हैं कि ख्वाब में किसी के साथ पौधा लगाना देखना कैसा, इसकी क्या ताबीर होगी? हाँ, नेकी के काम पर तौफीक मिलने की अलामत है, और हो सकता है जिसके साथ पौधा लगाते हुए अपने आप को देखा है तो उसके साथ मिलकर कोई नेक काम करने की इनको मौका मिले और तरगीब मिले। तो माशाअल्लाह अच्छा ख्वाब है, कोशिश भी करें, अल्लाह पाक इन्हें बरकत अता फरमाए। बांग्लादेश इज्तिमा के कुछ मनाजिर मेरे ख्याल है दिखाने थे जी। अगर वहाँ की फीड है, क्लियर है, तो आइए कुछ देर वहाँ के मनाजिर भी देख लेते हैं। सुनाइए ज़रा क्या बयान चल रहा है।
এই আয়াতে মুবারাকাতে মহান আল্লাহ রাব্বুল আলামিন অজ্ঞদেরকে জ্ঞাতদের মুখাপেক্ষী করে দিয়েছেন। যাদের নিকটে জ্ঞান নাই, ইলম নাই, তাদেরকে যাদের নিকটে জ্ঞান রয়েছে অর্থাৎ আলিম ওলেমাদেরকে জিজ্ঞাসা করার আদেশ দিয়েছেন, তাদের নিকট থেকে ইলম অর্জন করার আদেশ দিয়েছেন। ফাসআলু আহলাল যিকরি ইন কুনতুম লা তা'লামুন, হে লোকেরা, যদি তোমরা ওযু এবং গোসলের মাসআলা মাসাইল সম্পর্কে না জানো, তাহলে যারা জানে, যারা এ ব্যাপারে জ্ঞাত, তাহলে তাদেরকে জিজ্ঞাসা করো। ফাসআলু আহলাল যিকরি ইন কুনতুম লা তা'লামুন, হে লোকেরা, যদি তুমি নামাজের মাসআলা মাসাইল সম্পর্কে না জানো, তো যারা জানে তাদেরকে জিজ্ঞাসা করো। ফাসআলু আহলাল যিকরি ইন কুনতুম লা তা'লামুন, হে লোকেরা, যদি তুমি হালাল এবং হারামের মাসআলা মাসাইল সম্পর্কে না জানো, তাহলে যারা জানে তাদেরকে জিজ্ঞাসা করো। ফাসআলু আহলাল যিকরি ইন কুনতুম লা তা'লামুন, যদি তুমি পিতামাতা, সন্তান, স্ত্রী, ভাই বোন, মুসলমান ভাইদের অধিকার এবং হক সম্পর্কে না জানো, তাহলে যারা জানে তাদেরকে জিজ্ঞাসা করো। যদি তোমরা কোরআন হাদিসের ব্যাপারে না জানো, তাহলে যারা জানে তাদেরকে জিজ্ঞাসা করো। মূল কথা হচ্ছে ফাসআলু আহলাল যিকরি ইন কুনতুম লা তা'লামুন, যদি তোমরা না জেনে থাকো, তাহলে যারা জানে, যারা জ্ঞাত, যাদের নিকটে ইলম রয়েছে, যারা আলিম, যারা ওলামা, তাদেরকে জিজ্ঞাসা করো এবং তাদের নিকট থেকে জ্ঞান অর্জন করো। তো আমরা বুঝতে পারলাম এই আয়াতে মুবারাকাতে আমাদেরকে জ্ঞান অর্জন করার আদেশ দেওয়া হচ্ছে, না জানলে জিজ্ঞাসা করার আদেশ দেওয়া হচ্ছে। আর প্রত্যেক জ্ঞান সম্পন্ন ব্যক্তি এই কথা ভালোভাবে বুঝতে পারে যে ইলম অর্জন করার জন্য, আলিম ওলেমাদেরকে জিজ্ঞাসা করার জন্য অবশ্যই তাদের সংস্পর্শ লাভ করতে হবে, তাদের মজলিসে বসতে হবে, তাদের সহচর্য লাভ করতে হবে। তাই আমাদের বুজুর্গানে দিনগণ সর্বক্ষেত্রে ওলেমায়ে কেরামদের মজলিসে বসাকে প্রাধান্য দিতেন এবং এর ফলে তারা দুনিয়া এবং আখিরাতে সফল হয়ে যেতেন। যেমন হযরত কাজী আবু ইউসুফ বিন ইব্রাহিম রাহমাতুল্লাহি তাআলা আলাইহি, ইমামে আজম আবু হানিফা রাহমাতুল্লাহি তাআলা আলাইহির ছাত্র, নিজের ছোটবেলার ঘটনা বলছেন। তিনি বলেন, আমি তখনও প্রাপ্ত বয়স্ক হই নাই, আমার সম্মানিত পিতা ইন্তেকাল হয়ে গেলেন, ঘরে অভাব লেগেছিল, আম্মা জান রুই বা রেশম দ্বারা সুতা বানিয়ে ঘরের খরচ চালাইতেন এবং আমার ভবিষ্যৎকে উজ্জ্বল করতে, আমার ফিউচারকে গড়ে তোলার জন্য আমাকে এক ধোপির ওখানে চাকরিতে লাগিয়ে দিলেন, যাতে করে আমি কৌশল শিখতে পারি এবং নিজের জীবন ভালোভাবে অতিবাহিত করতে পারি। কিন্তু আমি ধোপির নিকট যেতে অস্থির বোধ করতাম। এই অস্থিরতা আমাকে ইমামে আজম আবু হানিফা রাহমাতুল্লাহি তাআলা আলাইহির মজলিসে পৌঁছে দিল। আমি ধোপির নিকট যাওয়ার পরিবর্তে ইমামে আজম আবু হানিফা রাহমাতুল্লাহি তাআলা আলাইহির ইলমের মজলিসে বসে যেতাম। আমার আম্মা জানতে পারলে তখন আমাকে ইলমের মজলিসে থেকে উঠিয়ে আবার ধোপির নিকট দিয়ে আসতো। এভাবে অনেক দিন কেটে গেল। আমার এই অবস্থায় যখন আম্মা জান বিরক্ত হয়ে গেল, তখন একদিন হযরত ইমামে আজম আবু হানিফা রাহমাতুল্লাহি তাআলা আলাইহির নিকট আসলো এবং বলতে লাগলো, এই ছেলেটি আপনি ছাড়া আর কোনো উস্তাদ কি পায় না? সে ছেলে এতিম, সে কাজে না গিয়ে আপনার নিকট চলে আসে। আমার ইচ্ছা যে সে যেন ধোপির নিকটে যায় এবং তার কাছ থেকে কাজ শিখে, যাতে করে আরামে নিজের জীবন অতিবাহিত করতে পারে। কিন্তু সে তো আমার আয়ত্তে আসে না। মেহেরবানি করে হে ইমামে আজম আবু হানিফা, আপনি তাকে বলেন সে যেন নিজের কাজ না ছেড়ে আপনার কাছে আসে, আপনার কাছে না আসে, ধোপির নিকটে যায় এবং কাজ শিখে।
তখন ইমামে আজম আবু হানিফা রহমতুল্লাহি তাআলা আলাইহি বললেন, হে সৌভাগ্যবান, তাকে ইলমের দৌলত, জ্ঞানের দৌলত অর্জন করতে দাও, সে ইলম শিখবে, বড় হয়ে দেশে দেশি ঘিয়ে বানানো বাদামি হালুয়া এবং উন্নত মানের ফালুদা খাবে। আর এরূপ হালুয়া কম লোকদেরই নসিব হয়ে থাকে। ওই সময় তৎকালীন সময় देशी घी सुभान अल्लाह, माशाअल्लाह, क्या प्यारे मनाजिर हैं। और इल्म दीन की महफिल में बैठना वैसे ही सवाब का बाइस है। और आप अगर बांग्लादेश नहीं जा सकते हैं, इज्तिमा में शिरकत नहीं कर सकते हैं, तो लाइव भी कर सकते हैं। वैसे सय्यदी अमीर अहले सुन्नत मौलाना इलियास अत्तार कादरी रिजवी ज़ियाई दामत बरकातुहुल आलिया रोज़ाना मदनी मुज़ाकरा मदनी चैनल पर भी लाइव फरमा रहे हैं, और फैज़ान मदीना आलमी मदनी मरकज़ में भी होते हैं मौजूद, तो आप इसमें भी शिरकत कर सकते हैं। इंशाअल्लाह इल्म दीन का ख़जाना हाथ आएगा। बढ़ते हैं आपके ख्वाब की तरफ। जी, अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। बिनते मीर हैं बलूचिस्तान से। ये कह रही हैं कि मैंने ख्वाब देखा है कि मैं अपने भाई और बहन को बता रही हूँ कि वज़ू से पहले जो बिस्मिल्लाहि वल्हम्दुलिल्लाह पढ़ेगा उसको जब तक वज़ू रहेगा सवाब मिलता रहेगा। इसकी क्या ताबीर होगी? ये फजीलत है बिस्मिल्लाह वल्हम्दुलिल्लाह वज़ू से पहले पढ़ने की, और इन्होंने ख्वाब में किसी को बताते हुए देखा है, तो कोई ख़ास ताबीर नहीं है इसकी। एक खुद बता रही? हाँ जी, खुद बता रही है ना, ख्वाब में बता रही जी, ऐसे ही। हाँ जी, तो चूँकि इनको याद होगी ये दुआ वज़ू से पहले पढ़ने की, बिल्कुल, और वही चीज़ इन्होंने ख्वाब में बताते हुए अपने आप को देखा है, तो अच्छा ही ख्वाब है, कोई स्पेसिफिक इसकी ताबीर नहीं है, एक हकीकत है जो इन्होंने ख्वाब की शक्ल में देखी। सही जी। एक और ख्वाब है, ये कह रहे हैं कि ख्वाब में किसी को अपनी तरफ मुस्कुराकर पानी पीता देखना, इसकी क्या ताबीर है? ये बता दें, यानी मुस्कुरा रहे हैं और पानी भी वो पी कौन है, उससे क्या ताल्लुक है, क्या रिश्ता है, कैसा है, कुछ भी मालूम नहीं है। तो नॉर्मली होता है, लोग मुस्कुरा के देखते हैं किसी को, अच्छी बात है, कोई मवाने शरई ना हो, तो नॉर्मल एक रूटीन की चीज़ है, इसकी कोई ख़ास ताबीर नहीं। सही जी, कॉल भी दीजिएगा। ख्वाब की ताबीर पता करवानी थी कि ख्वाब के अंदर कई अरसे से चूजे के बच्चे नजर आ रहे हैं, और घर वाले भी बहुत ज्यादा परेशान हो जाते हैं, और वो अचानक से कहते हैं ये कहाँ से आ गए चूजे, ये कौन लाया है, और वो फिर गुम भी हो जाते हैं। और वो जो घर वाले होते हैं वो कहते हैं कहाँ चले गए चूजे, इन्हें तो हमने डाना था। ख्वाब में चूजे के बच्चे देख रहे हैं, कभी परेशान हो जाते हैं कि भाई कहाँ क्यों आ गए, और कभी परेशान हो जाते हैं कि कहाँ चले गए, कि इनको खाना खिलाना था, दाना डालना था। इसकी क्या ताबीर होगी? वैसे तो मुर्गी के बच्चे होते हैं, चूजे के भी बच्चे होते हैं। चूजे इन्होंने कहा है, वैसे मुर्गी के बच्चे। चलिए, यही मुराद होगी इनकी, बिल्कुल ऐसे कि चूजे देखे हैं। तो नॉर्मल एक रूटीन की चीज़ है, कोई ख़ास इसकी ताबीर नहीं है। सही हो सकता है कोई इन्होंने मंजर देखा हो हकीकत में, या हो सकता है मुर्गियां घर में पाली हुई हों, या कोई ख्वाहिश हो और इस ताल्लुक से उन्होंने ख्वाब देखा है। कुछ ख़ास इसकी ताबीर नहीं है, ज़्यादा परेशान भी ना हो और तवज्जो भी ना करें। सही जी, एक और कॉल दीजिएगा। मेरा नाम फरहान है और मेरी फुप्पो ने ना कल परसों एक ख्वाब देखा कि सफेद रंग की गाय उनके घर के सहन में ना चहलकदमी कर रही है, यानी दौड़ रही है। तो इसकी ताबीर बता दे, सफेद रंग की गाय। जी, गाय का देखना कैसा, और वो भी सफ़ेद रंग की गाय का देखना कैसा? इसकी अगर ताबीर क्या? अच्छी है, सेहतमंद है, सही जैसे होनी चाहिए, तो ये रिस्क में बरकत की अलामत है। अच्छा ख्वाब है, अल्लाह पाक का शुक्र अदा करें। क्या बात है जी, एक और कॉल दीजिएगा। मेरा नाम कामरान है। मैंने ख्वाब की तमीर पूछनी थी। अपने आप को मैंने मरा देखा हुआ है, और एक सिस्टर है मेरे पास, बैठी हुई रो रही है, तो मैं उससे पूछ रहा हूँ कि क्या हुआ क्या हुआ। जी, ख्वाब में इन्होंने अपने आप को ही मुर्दा देखा है, इसकी क्या ताबीर होगी? तंबी होती है, आखिरत की फ़िक्र दिलाना मकसूद होता है। गौर करें, अगर कहीं फ़राइज़ व वाजिबात में कमी हो तो उसको पूरा करें। अगर ज़िंदगी में कोई ऐसा काम हो रहा है जो नहीं करना चाहिए, तो उस काम से अपने आप को दूर रखें, तो इंशाअल्लाह अज़्ज़ व जल बेहतरी होगी। यानी कि इस ख्वाब को अपने लिए नेकियों की तरफ राग़िब करने वाला बनाएं। अल्लाह पाक आसानी फ़रमाए। दुआ भी करते हैं, इन्हें भी अल्लाह पाक, जितने नाज़रीन हैं सबको दराज़ी उम्र बिल खैर अता फ़रमाए, नेकियों भरी तवील ज़िंदगी अता फ़रमाए। हर वो ज़िंदगी का लम्हा कि जो नेकियों में गुज़रे वही हकीकी ज़िंदगी है। बिल्कुल। और गुनाहों भरा वक्त, गुनाहों भरी ज़िंदगी
ظاہر ہے یہ کوئی اچھی چیز نہیں ہے. تو جب بھی دعا کریں اپنے لیے یا کسی کے لیے بھی تو لمبی عمر نیکیوں کے ساتھ اس کی دعا کرنی چاہیے. آمین آمین آمین. بالکل دعا کرنی چاہیے. اللہ کریم خیر والا عافیت والا معاملہ فرمائے, نیکیوں میں اپنے آپ کو لگا کے رکھیں. جی کال دیجیے گا. سر میری بیوی نے ایک خواب دیکھا ہے کہ سفید سوٹ پہنا ہوا ہے سر سے لے کر پاؤں تک, اور کوئی اسٹیج ٹائپ کی جگہ وہاں پر بیٹھی ہے, اور وہاں ایک لڑکا ہے اس نے بھی سفید سوٹ پہنا ہوا ہے. تو اس کا چہرہ دیکھنے کی کوشش کی ہے لیکن اس کا چہرہ نہیں دیکھا. تو سر اس کی تعبیر بتا دیں. جی انہوں نے اپنی زوجہ کو سفید لباس میں دیکھا ہے اور کہیں اونچی جگہ پر بیٹھی ہوئی ہیں, اور ساتھ میں کوئی دوسرا مرد ہے, اس کا چہرہ واضح نہیں ہے, وہ بھی سفید لباس میں ہے. اس کی کیا تعبیر ہوگی؟ کچھ خاص نہیں ہے, غیر واضح ہے یہ, کیونکہ وہ شخص کون ہے کیا ہے انہیں یاد بھی نہیں, پتہ بھی نہیں, معلوم بھی نہیں. اور سفید رنگ کا لباس پہننا نارمل ہے, پہنتے ہیں لوگ, صحیح, اس میں ایسی نگیٹو بات بھی نہیں ہے. تو اگر ان کے ذہن میں کوئی ایسا خیال ہو جو پریشان کر رہا ہو تو اس کی طرف توجہ نہ کریں. سفید رنگ کے لباس سے اکثر وہ ذہن میں آتا ہے نا کہ خواب میں دیکھا ہے, تو یہ تو کفن. ہاں, تو آپ نے بھی یہی پہنا ہوا ہے, میں نے بھی یہی پہنا ہوا ہے. بالکل ایسا ہی ہے, مگر خواب میں دیکھ کر بندہ ڈر جاتا ہے نا, موت کی یاد آ جاتی ہے کہ یار یہ کیا ہوا. ہاں, تو یہ ویسے ہی ہے, کوئی اس کا تعلق ہے نہیں اس کا کفن سے. تو ہمارے ماحول میں تو سبھی سفید پہن کے رکھتے ہیں, یعنی کہ سب سے مراد اکثر اور اکثر وقت سفید ہی پہنتے ہیں. بالکل. تو اٹس اے نارمل تھنگ, کوئی اس کے اندر ایسی بات نہیں ہے. بعض چیزیں لوگوں نے اپنے گمان کے طور پر سوچ لی ہوتی ہیں. بالکل, کہ یہ خواب میں دیکھا ہے. تو الگ سے تعبیر کی کتاب بھی ہے وہ جو عوام کے اندر ہے, تو میں آپ کو یہی عرض کر رہا ہوں کہ اس میں کافی ساری تعبیریں لکھی ہوئی ہوتی ہیں. تو وہ پھر جس طرح میں نے آپ کو عرض کیا پہلے کہ جو انتقال کر جاتا ہے تو اس کی عمر بڑھ جاتی ہے, پھر کسی بھی قسم کا کوئی پھل دیکھ لیا جائے تو وہ نعمت ملنے کی علامت ہوتی ہے, بھلے وہ کسی بھی طرح کی کوئی بھی چیز ہو. تو مطلب کافی ساری چیزیں اس طرح کی عوام میں مشہور ہیں, تو اس لیے بھی کچھ یہ ہے اس طرح. ایسا ہی چلیں, یہ نارمل ہے. جی ایک اور کال دیجیے گا. میری امی جان کو نا روز خواب میں آگ نظر آتی ہے اور مچھلی کا پکا ہوا گوشت. تو ایک یہ ہے کہ نا امی درخت لگاتی ہیں اور وہ نا جڑ سے اکھڑ جاتا ہے, اکثر یہ خواب آتے ہیں. انہوں نے خواب میں اکثر یہ آگ دیکھتے ہیں خواب میں, اور مچھلی کا پکا ہوا گوشت دیکھتے ہیں. سردیوں کے دن ہیں, آگ یہ بالکل دیکھتے ہیں, اور سردیوں میں مچھلی کھائی جاتی ہے. تو کیا کہیں گے آپ, اس کی کیا تعبیر ہو سکتی ہے؟ ہاں جی, یہ وجہ ہے آپ کی بات کہ سردیوں میں مچھلی کا کھانا بڑھ جاتا ہے. اگرچہ گرمی میں کھانا بھی اس کا مفید ہی ہوتا ہے, بالکل ایسے ہی, لیکن ایک کلچر کہہ لیں, ایک فوڈ کلچر مچھلی کے تعلق سے ہمارے ہاں ڈیولپ ہے, کوئی حرج بھی نہیں. تو مچھلی کا کھانا پازیٹیو ہے, نعمت ملنے کی علامت ہوتا ہے, اچھا ہے. البتہ آگ کا دیکھنا یہ بخار کی بیماری لاحق ہونے کی علامت ہوتی ہے. صحیح. جو شخص یہ دیکھے تو اسے چاہیے کہ وہ اپنے ظاہری جو اس کے روٹین ورک ہے, جو اس کا لائف سٹائل ہے, جو غذا ہے, جو آرام کی چیزیں ہیں, ان سب چیزوں کو دیکھے, غور کرے. اگر اس میں کوئی کمی بیشی دیکھے تو اسے درست کرے. اللہ پاک عافیت والا معاملہ فرمائے. ظاہری اسباب کے اعتبار سے تو ہمیں کوشش کرتے رہنا چاہیے, بالکل, بیماریوں سے حفاظت کے لیے. اللہ پاک آسانی والا معاملہ فرمائے. چلیں جی ایک اور کال دیجیے گا. میں محمد شاہد پیر محل سے بول رہا ہوں. میرا جو ہے نا وہ خواب میں جو ہے آتا ہے, مہینے میں 2 بار 3 بار خواب میں سانپ دیکھتا ہوں, اور شہد بڑا جو ہوتا ہے نا وہ والا دیکھتا ہوں, وہ مجھے میرے پیچھے پڑ جاتا ہے. اس کی تعبیر بتا دیجیے. جی خواب میں دشمن کو دیکھتے ہیں, یعنی سانپ کو دیکھتے ہیں, اس کی کیا تعبیر ہوگی؟ اور کافی بڑا بھی ہے, وہ پیچھے پڑ جاتا ہے, کافی آزمائش والا معاملہ ہے. کیا سانپ کا دیکھنا تو اچھا نہیں ہے. اللہ پاک کے بارگاہ میں عافیت کے لیے دعا کریں اور کچھ صدقہ کر دیں, انشاءاللہ بہتری کا سامان ہوگا. شہد کا دیکھنا بہرحال یہ ایمان میں قوت ملنے کی علامت ہے, تقویت کی علامت ہے. اچھا خواب ہے, اللہ پاک انہیں نیک کاموں پر توفیق عطا فرمائے گا. تو کوشش کریں, صحیح انشاءاللہ عز و جل بہتری کا سامان ہوگا. پیر محل سے کال تھی ان کی, تو وہاں پر ہفتہ وار اجتماع یقیناً ہوتا ہے. بالکل, انہیں چاہیے کہ وہاں پر شرکت کریں, انشاءاللہ برکت والا معاملہ ہو. صحیح, اللہ کریم خیر والا عافیت والا معاملہ فرمائے. میسیجز کے ذریعے بھی سوالات ہمارے پاس ہیں, ان کو بھی شامل سلسلہ کرتے ہیں. یہ کہہ رہے ہیں کہ السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. خواب میں بارش دیکھی ہے اور صاف شفاف پانی دیکھا ہے, اس کی کیا تعبیر ہوگی؟ مبارک ہے, دعا کی قبولیت کی علامت ہے. تمنا یا مراد جو بھی خواہش ہے
اس کے پورا ہونے کی دلیل ہے. اچھا خواب ہے, اللہ پاک انہیں برکت عطا فرمائے. دوسرا کیا تھا؟ ایک بارش تھی, پانی کو صاف شفاف. ٹھیک ہے, یہ بھی پازیٹیو ہے, اچھا ہے, صحیح, اچھی خبر پہنچنے کی علامت ہے. صحیح جی. ایک اور خواب ہے, یہ کہہ رہے ہیں کہ میں شیر گڑھ سے بات کر رہی ہوں. مجھے خواب میں نظر آتا ہے کہ میرے پیچھے کوئی شیطانی طاقت یا ہوائی چیز لگی ہوئی ہے, لیکن میں مسجد میں جا کر اللہ کا ذکر کر کے بچ جاتی ہوں. اس کی کیا تعبیر ہو سکتا ہے کسی آزمائش میں مبتلا ہوں یا کسی آزمائش کا انہیں سامنا کرنا پڑے. اور پازیٹیو یہ ہے کہ مسجد سے تعلق اور اللہ کو یاد کرنا یقیناً یہ جنات سے, شیاطین سے, مشکلات سے, ہر طرح کی مصیبت سے چھٹکارے کا ایک بہترین ذریعہ ہے. صحیح. تو انہیں چاہیے کہ اللہ کا ذکر مزید کریں, اگر پہلے نہیں کرتی تو اسے جاری کرنا چاہیے. ہماری زندگی میں شب و روز کے جو روٹین کے کام ہوتے ہیں ان میں ذکر الہی, درود پاک, قرآن مجید کی تلاوت, اسی طرح کچھ اذکار, کچھ دعائیں یہ ضرور شامل رہنی چاہیے. بالکل. اس سے کیا ہوتا ہے کہ روٹین میں جب ہم یہ وظائف وغیرہ اختیار کرتے رہتے ہیں تو جنات سے, جنات سے, شیاطین سے بندے کی حفاظت رہتی ہے. تو اللہ پاک کی بارگاہ میں دعا کرتی رہیں, انشاءاللہ اس کی برکتیں نصیب ہوں گی. چلیں, جزاک اللہ. اچھا, ایک اور خواب ہے, یہ کہہ رہے ہیں کہ میں نے خواب میں اپنے آپ کو خانہ کعبہ کی خدمت کرتے ہوئے دیکھا ہے, ساتھ میں اپنی امی کو بھی لے کر جاتا ہوں اور کبوتر بھی ساتھ ہوتے ہیں. اس کی کیا تعبیر ہوگی, یہ بتا دیجیے. کبوتر تو اتفاقی ہیں کیونکہ وہاں پر ماشاءاللہ بکثرت پائے جاتے ہیں, حرم کے ارد گرد پائے جاتے ہیں, حرم نبوی کے ارد گرد بھی پائے جاتے ہیں. تو وہ کانسیپٹ ذہن میں رہتا ہے تو شاید ان کو نظر آ گیا. اصل یہ ہے کہ کعبۃ اللہ شریف کی خدمت کرتے ہوئے وہاں پر مسجد الحرام شریف میں دیکھا تو یہ بہت ہی مبارک ہے. صحیح. اور علم ملنے کی علامت ہے, اور اللہ پاک کی رحمت سے کسی خاص نیک کام پر توفیق ملنے کی دلیل ہے. بعض اوقات ہوتا ہے انسان کسی نیک کام کو کرنے کا ارادہ رکھتا ہے لیکن اسباب نہیں ہو پا رہے ہوتے, تو اس طرح کا خواب پازیٹیو ہوتا ہے. انشاءاللہ عز و جل اس سے ان کو برکت نصیب ہوگی. چلیں جی. ایک اور خواب ہے, یہ کہہ رہی ہیں کہ میں نے خواب میں اپنی شادی دیکھی ہے اور شادی ہونے لگی ہے مگر عین وقت پر رک جاتی ہے. اس کی کیا تعبیر؟ اب یہ بہت ڈیپینڈ کرتا ہے خواب دیکھنے والے کے حالات و واقعات پر. ہو سکتا ہے حقیقت میں واقعی ان کا نکاح کا ارادہ ہو اور کسی وجہ سے ڈیلے ہو رہا ہو اور وہی چیز انہوں نے خواب کے اندر دیکھ لی ہے. تو یہ ڈیپینڈ کرے گا کہ دیکھنے والا کون ہے, اس کے حالات واقعات کیسے ہیں, تو اس کے مطابق ہی اس کی تعبیر عرض کی جا سکے گی. اور اگر واقعی ایسا ہے تو میں ان کو عرض کروں گا کہ آپ تعویذات عطاریہ کے بستے سے رابطہ کر کے شادی کا ایک تعویذ ملتا ہے. اگر کسی کا بھی خواہ و خاتون ہو, یعنی کہ مرد ہو یا عورت ہو جو شادی کرنا چاہتا ہے اور نہیں ہو پا رہی, تو تعویذ وغیرہ حاصل کر لیں. وظائف ہیں تو اس سے انشاءاللہ عز و جل اگر کوئی مشکل ہوگی, کوئی آزمائش ہوگی تو اللہ پاک کی رحمت سے وہ دور ہو جائے گی. چلیں, جزاک اللہ خیرہ. مدنی چینل کے ناظرین, سلسلے کا وقت بھی اختتام کو پہنچا ہے. امید کرتے ہیں کہ آپ کی کالز کو شامل سلسلہ کیا ہوگا, اور اگر نہیں کر سکے تو اس کے لیے معذرت چاہتے ہیں. آپ نیکسٹ سلسلے میں بھی کال ہمیں کر سکتے ہیں. انشاءاللہ نیکسٹ ایپیسوڈ کے اندر آپ کے سلسلے کو, آپ کے سوال کو, آپ کی خواب کو شامل سلسلہ کریں گے انشاءاللہ الکریم. تو ابھی اجازت دیجیے گا, مدنی چینل دیکھتے رہیے گا, اپنا خیال رکھیے گا. صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم. خواب ایک پل دے خوشی, ایک پل یہ چونکا دے, خوابوں کی تعبیر